کہ گون بہ باں۔ جی۔ و یک یک لمحے منی ہیالا مس مہ بی، من شریک بہ باں۔ چونکہ ترا نہ لگی گڑا ما مرچا سما کتا انی گوستگیں بیتگا یا چہ تو پیسری، مطلب ہما کہ گوادر ءِ ثقافت، مکران ءِ روایات، و کتاب وانگ ءِ ربیت، او بدا چی کہتے، بلے مرچا سکاں کمرشلائز نہ بیتا۔ گوشے یک سیاسی پروگرام بیگا ہیں، فوٹو سیشن بیگا ہیں، و کٹے تلاس۔ RCDC ءَ ما گوشاں ہمینچو کہ شریں صحت مندیں مراگش بیتگاں۔ جی ہاں۔ کتاب میلہ ءِ شکل انی بھی اگاں استیں، موجودہ صورتحال اگاں خراب انتی بھی، منی ہیالا آئی ءِ درسیں مراگشاں چہ انگت تک شرتریں مراگش ہمیں کتاب میلہ ایں، ہاں۔ کہ سال سرا یا 2 سال سرا کنگا انتی نا۔ جی ہاں۔ باقی کمرشل بنیادا چیز چونئی نزور باں، کمرشل بنیادا تو ہر چیزے زیرے، جی ہاں۔ آئی ءِ روح مسک بھی۔ فوٹو سیشن گوشے بیگا۔ آئی ایشیں کہ آئی توکا جیسا بناوٹی رنگ زیادہ کئے۔ جی ہاں۔ اور ریا روح آ جاگہ کہ بھی، آ جاگہ سمجھ میرٹ نبی یا کہ آ جاگہ استیں سوال جواب ترندیں نبی۔ جی ہاں۔ آ جاگہ استیں ایک کتاب میلہ ہے کہ ہما روح ہیں، آ ظاہر ہیں متاثر بھی۔ اچھا، فارمیلٹی پورا کتاب میلہ کہ ہما حساب شروع کنگ بیتا نا۔ جی ہاں۔ ہما حساب شروع کنگ بیتا، آ حساب ترا نداشتگی۔ انیشیں کہ کتاب میلہ جیسا ما لاتے مردم چنتا، ما مشاعرہ ہمیں